سلام. همیشه پنج برایم عزیز و محترم است. خدا کند که از این پنج تن جدا نشوم. ہمیشہ یعنی ہمیشہ. پنج پانچ. برایم میرے لیے. برائے من یعنی برایم میرے لیے. عزیز و محترم ہے. ہمیشہ پانچ کا جو عدد ہے یہ میرے لیے محترم ہے. خدا کند خدا کرے. خدا کند یعنی خدا کرے کہ از این پنج تن ان پانچ تن سے. تن یعنی جسم. پنج تن یعنی پانچ جسم پانچ بدن. ان تو اصطلاحی طور پر ہم کہتے ہیں پنج تن یعنی اہل بیت رسول خدا سیدہ مولا علی حسن اور حسین علیہ السلام. از این پنج تن جدا نہ شوم جدا نہ ہوں یعنی خدا کرے کہ میں ان سے جدا نہ ہوں. همیشه پنج برایم عزیز و محترم است. خدا کند که از این پنج تن جدا نشوم.